او آئے ہن نا، کجھ لوگیں سوال کیتا، اگر سچے نبی ہو تے ݙسو اصحاب کہف کون ہوندن؟ اگر سچے نبی ہو تے ݙسو تے ذوالقرنین کون ہن؟ اگر سچے نبی ہو تے ݙسو یوسف علیہ السلام مصر کیویں آباد ہوئے؟ بس ٹھیک ہے، میݙو ݙیکھو ہݨ۔ اگر تساں سچے ہو، ݙسو کہ روح کیا ہوندی ہے؟ نبی علیہ السلام فرمائے، کل ول آوائے، تہاکوں جواب ݙیساں۔ کل ول آوائے، لیکن او کل جواب نہیں ملیا، وت کل ول آوائے، وت کل ول آوائے، وت کل ول آوائے۔ ایویں کل کل کریندے 15، 17 ݙینہہ گزر ڳئے۔ ول جبریل آیا، سورۃ کہف چا کے، سورۃ یوسف چا کے، سارے جواب ملے۔ نبی علیہ السلام فرمائے، جبریل پہلے کیوں نہیں آیا؟ حضرت جبریل آہدن، اللہ تہاکوں اے چیز ݙسݨا چاہندے، تساں ایں جو آکھیے کل ول آوائے، تساں کیڑھی بیس تے آکھیے؟ تساں ایں نہ آکھو ہا کل ول آوائے، تساں آکھو ہا اگر اللہ چاہسی تاں کل ول آوائے۔ یعنی نبی دی چاہت وی اللہ دی چاہت دے مقابلے چ نہیں چل سڳدی۔ مرضی جیڑھی ہے، او اللہ دی چلسی۔ چاہت جیڑھی ہے، منشا، مشیت جیڑھی ہے، او اللہ دی چلسی۔ قدرت اللہ دی، طاقت اللہ دی۔ تساں کݙاں چاہندے ہو، میں کݙاں چاہناں ساݙے ٻال فوت تھی ونڄن؟ اساں کݙاں چاہندے ہیں ساݙے ابا اماں فوت تھی ونڄن؟ اساں کݙاں چاہندے ہیں کہ بارشاں کھڑیاں رہون؟ اساں کݙاں چاہندے ہیں کہ اساں ٻڈھڑے تھیوں؟ اساں کݙاں چاہندے ہیں کہ اساں بیمار تھیوں؟ اساں کݙاں چاہندے ہیں کہ ساکوں گھاٹے آون؟ لیکن اندن، ایندا مطلب ہے چاہت اللہ دی پوری تھیندی، بندے دی نہیں پوری تھیندی۔ میں تے چاہناں میں کروڑاں پتی بݨ ونڄاں، لیکن کائنی پئے بݨ سڳدے نا۔ ایندا مطلب ہے چاہت اللہ دی پوری تھیندی پئی۔ اے عقیدہ اگر زندگی اچ تہاݙا بݨ ونڄے، میݙا بݨ ونڄے کہ میاں وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے، اللہ دی منشا پوری تھیندی ہے، جو کجھ تھئے اللہ ایویں چاہندا ہا۔ اگر ایویں اساں سوچ گھنوں تے ٹینشن ختم تھی ویسی، رولے ہی مک ویسن، جھڳڑے ختم، طلاقاں ختم، بے برکتی ختم، اے دل دے اٹیک تھوڑے تھی ویسن، اے دماغ دی جیڑھی شریان پھٹدی ہے گھٹ ویسی، اے جیڑھا متھے تے ہر ویلے وٹ آیا ودے اے وی گھٹ ویسی، چچڑا پن وی گھٹ ویسی، بھراویں دے آپس وچ رستے جیڑھے جدا ہن اے وی گھٹ ویسن، کیونکہ ہر کہیں دا عقیدہ ایہو کجھ ہوسی، او میاں اللہ دی مرضی۔ اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا ہک ݙیہاڑ تھاں چاتی ودیاں ہن تے ایویں ہتھ کولوں تھاں تھڑکن تے تھاں ڈھہہ پن، ترٹ پن۔ ٹینشن گھدی نے۔ نبی علیہ السلام فرمائے مسکرا کے، عائشہ کوئی مسئلہ نہیں، بس اللہ کوں ایویں منظور ہوسی۔ رولے ختم۔ آپ نے ہک سفر اچ فرمائے حضرت بلال کوں، تیݙی ڈیوٹی ہے، تیں سویرے میکوں اٹھاوݨے، اذان ہی ݙیوݨی ہے تے نماز ہی پڑھسوں۔ تھکے ودے ہیں، ہو سڳدے اکھ نہ کھلے۔ تے فجر اینجھی وت ساریاں کوں نندر آئی، جیلے سجھ وت سیاݨا تھئے نا، سجھ دی دھپ تے تپش تے حضرت بلال دی اکھ کھلی۔ ونڄ کے نبی سئیں کوں اٹھائے نے تے ودے ہن ایویں پگھرو پاݨی تھئے، بھئی اڄ خیر کائنی۔ اللہ دے رسول فرمائے، بلال اے کیا کیتا ای؟ اللہ دے نبی، جئیں رب نے تہاکوں سما ݙتے، ہوں رب نے میکوں سما ݙتے۔ آپ نے مسکرا کے فرمایا، کوئی مسئلہ نہیں، اللہ کوں ایویں منظور ہوسی۔ اے ٹھا پھا کائنا گھتیندے ہن، جیویں اساں زمین اسمان دے قلابے رلا ݙیندے ہیں۔ ایں کیتا کیوں ہے؟ اٹے اچ نمک زیادہ ڳیا کیوں ہے؟ میں جو تیکوں آکھیا ایں کریں تے ایں کیوں نہیں کیتا؟ میں ایویں چاہندا ہم تاں ایں کیوں نہیں کیتا؟ او بھائی، او ڳالھ سݨو، اے تے خدائی دعوے نا، جیویں میں چاہندا ہوں تھیوے۔ تساں اپݨی حقیقت سمجھو، اپݨی اصلیت سمجھو، اپݨی اوقات سمجھو۔ بندے ہو، بندے بݨ کے رہو، خدا بݨ کے نہ رہو۔ اے میں جیویں چاہواں اونویں تھیوے۔ بس سئیں، میݙی مرضی سئیں۔ تیݙی مرضی ہے تاں توں پچھے اینجھے بندے دی پتہ کیا حالت ہوندی ہے؟ کلہا ہی ودا ہوندے، نیڑے کوئی نہیں لڳدا، اولاد ہی نیڑے نہیں ٻہندی، بھرا ہی نیڑے نہیں ٻہندے، کوئی نہیں ٻہندا۔ کیوں؟ بابا، میں جیویں چاہندا اونویں تھیوے۔ اللہ قرآن اچ مسئلہ سمجھیندے، گھاٹا ہی آ سڳدے، نفع ہی آ سڳدے، آزمائش ہی آ سڳدی ہے، پریشانی وی آ سڳدی ہے، تکلیف ہی آ سڳدی ہے، موت ہی آ سڳدی ہے۔ ݙینہہ وی آ سڳدے، رات وی آ سڳدی ہے، بارش وی آ سڳدی ہے، بارش رک وی سڳدی ہے، لیکن انہیں ساریاں چیزیں کوں کور کرݨ واسطے پہلا تہاݙا جیڑھا مائنڈ ہووے نا، او اے ہووے کہ او میاں اللہ دی مرضی۔ اے اللہ دی مرضی والا دوا تہاکوں طاقت ݙیسی۔ اے اللہ دی مرضی والی جیڑھی سوچ ہے نا، اے تہاکوں بیمار نہ تھیوݨ ݙیسی۔ اے جیڑھی اللہ دی منشا منݨ والی جیڑھی سوچ ہے نا، اے تہاکوں جھیڑا نہ کرݨ ݙیسی۔ ساݙے نبی سئیں ہک ݙینہوار آکھیا ہا، ماکھی میݙے اتے حرام ہے، شہد حرام ہے۔ سݨو ذرا میری ڳالھ، میں ہکا ڳالھ ہی سمجھیس۔ شہد میں بابا نہ پیساں، اڄ دے بعد کائنا پیساں۔ وجہ ہئی ہک پچھوں لمبی چوڑی، میں او نہیں ذکر کرݨا چاہندا۔ اللہ نے فرمایا، لم تحرم ما احل اللہ؟ تہاکوں کئیں آکھے تساں حلال چیز کوں حرام کر ݙیو؟ یعنی نبی دا اختیار وی اللہ دے اڳوں نہیں چلدا، حلال کوں حرام نہیں کر سڳدے۔ تے چاچے ابو طالب تے تھوڑا زور لائے نے بھئی اللہ کرے کلمہ پڑھ گھنے۔ آخر کار روندے ٻیٹھے ہن تے او بغیر کلمے دے فوت تھئے۔ تے اللہ نے قرآن دی آیت نازل کیتی، انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء۔ اے اللہ دی مرضی ہے، جیکوں اللہ ہدایت ݙیوے، تہاݙی کیویں مرضی تھی سڳدی ہے؟ تساں ہر کہیں کوں ہدایت ݙتی ہو، تہاݙے وس اچ نہیں۔ ایں واسطے اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر اے ساریاں مثالاں سمجھائن۔ کجھ آیتاں تہاکوں پڑھ کے سݨاوݨ چاہنداں تے سمجھاوݨ چاہنداں۔ فائدہ تہاݙا ضرور تھیسی، لیکن اوں ویلے تھیسی جیلے تساں توجہ کریسو۔ کلہے بندے دا کم نہیں، تاڑی ݙو ہتھ نال وڄدی ہے۔ سمجھ آئی یا نہیں آئی؟ سمجھ وی اوں ویلے آسی جیلے سمجھاوݨ والا وی کوشش کرے تے سمجھݨ والا وی کوشش کرے۔ ڈاکٹر کے دوائی گھنݨ ونڄو، ڈاکٹر آہدے دوائی میں ݙیساں، لیکن پرہیز تیں کرݨی۔ ادھا کم تیݙے ذمے، ادھا میݙے۔ تساں کجھ اگر صحیح معنی سݨسو تے فائدہ تھیسی۔ جے ایویں وقت پورا ہے تے خانہ پورا ہے، ول اپݨی کوں آپ ڄاݨو۔ میں ہݨ تک جیڑھا دعویٰ کیتے، تہاکوں دعوے اچ ہی دلائل ݙتے میں، وقت تہاݙا ضائع کائنی کیتا۔ او دعویٰ اے ہا بھئی میاں جو کجھ تھیندے اللہ دی مرضی نال تھیندے، اور اللہ دی مرضی پوری تھیندی ہے، ساݙی مرضی نہیں پوری تھی سڳدی۔ نہیں سمجھ آئی؟ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر ڈھیر سارے دلائل ݙتن۔ ایہو عقیدہ سمجھائے کہ جیڑھی زمین تے راہندا پئیں، زمین میݙی ہے، تیݙی نہیں۔ جیڑھے آسمان دے تلے راہندا پئیں، اے آسمان میݙا ہے، تیݙا نہیں۔ جیڑھے لتیں پیریں نال ٹردا تے بھڄدا تے درکدا ودیں، اے لتاں پیر میݙے ݙتے ہوئے ہن۔ ٹھیک ہے نا سئیں؟ اللہ پاک نے فرمایا، جیڑھے ہتھیں دے نال حرکت ودا کریندیں، کما کمو ودا کریں، اے میݙے ݙتے ہوئے ہن۔ تے جیڑھے اکھیں دے نال دنیا دے نظارے ودا کریندیں، اے اکھیں وی تیکوں میں اللہ نے ݙتن۔ جیڑھی زبان تیݙی تیز چلدی ہے تراری آلی کار، اے زبان وی تیکوں میں اللہ کریم نے میں ݙتی ہے بھائی، ایندے اتے میݙا کنٹرول ہے۔ تیݙی اکھ تے، تیݙے کن تے، تیݙے دماغ تے، تیݙے پیریں تے، تیݙے ہتھیں تے، تیݙی جیڑھی اولاد ہے، ایندے تے وی میݙا کنٹرول۔ تیݙے کولوں جیڑھا مکان ہے، ایندے تے وی میݙا کنٹرول۔ جیڑھا تیݙے کے ݙینہہ دا 12 گھنٹے والا وقفہ ہے، ایندے تے وی میݙا کنٹرول۔ جیڑھے رات والے 12 گھنٹے ہن، ایندے تے وی میݙا کنٹرول ہے۔ جو کجھ ودا سوچیندیں، جو کجھ ودا کریندیں، اے میں اللہ دے اختیار اچ ہے، میݙی ذمہ داری اچ ہے، میݙے کنٹرول اچ ہے۔ اللہ پاک فرمیندے، دنیا میں اللہ کریم دی ہے، ایندے اندر تیݙی مرضی نہیں چل سڳدی۔ الا لہ الخلق والامر، تبارک اللہ رب العالمین۔ تھوڑا جیہاں توجہ کریسو۔ سر جی تشریف فرما، محترم محمد افضل بھٹی صاحب، اللہ جزائے خیر ݙیوے۔ تساں وی سارے پڑھے لکھے ہو، یقیناً بڑی مصروفیت وچوں ٹائم کڈھ کے آئے ہو، لیکن میں چاہنا تہاݙا وقت ضائع نہ کراں۔ پنج ست دلائل تہاکوں ݙتی ٻیٹھاں ہک پوائنٹ تے، لیکن تھوڑا جیہاں مزید سمجھو۔ اے کائنات اللہ دی ہے، الا لہ الخلق۔ اللہ آہدے کائنات میں اللہ دی ہے تے مرضی وی میݙی چلسی۔ اے پتہ ہے ٹینشن کتھوں شروع تھیندی ہے؟ بھئی جیویں میں چاہنا اونویں کیوں نہیں تھیا؟ وگاڑ دی بنیاد ہی ہے۔ وگاڑ دی۔ جیویں میݙی تمنا آئی، او تیݙی، توں کو خدا لڳا کھڑیں۔ تیݙا خیر تے ہے۔ اللہ آہدے کائنات تیݙی اپݨی چار حویلی اچ تیݙے سکے بھرا دی مرضی نہیں چل سڳدی، تے تیݙی میݙی کائنات اچ کیویں مرضی چل سڳدی ہے؟ اللہ آہدے دنیا بݨاوݨ والا میں ہاں۔ اللہ دے قرآن دی ہک ٻی آیت کریمہ ہے۔ اللہ فرمیندے، وَيَفْعَلُ اللَّهُ مَا يَشَاءُ۔ اللہ اوہو کجھ کر گزردے جیڑھا کجھ اللہ چاہندے۔ اے اللہ دی مرضی ہے۔ اللہ دی منشا ہے، اللہ دی چاہت ہے۔ اللہ پاک کہیں دا محتاج نہیں۔ چلو اے ولی ہے، میں مناں چا، اپݨی ٹالاں چا تے ایندی مناں چا۔ اللہ آہدے نہیں، اے بزرگ ہے، میں ایندی ٹالاں چا، ایندی مناں چا تے اپݨی ٹالاں چا۔ اللہ آہدے نہیں۔ جیڑھے جیڑھے لوگ وݙے وݙے ہستیاں آلے، اللہ آہدے، میݙے مقابلے وچ ہن، دنیا کائنات وچ کہیں دی چاہت پوری نہیں ہوندی، چاہت میں اللہ دی پوری ہوندی ہے۔ اللہ نے پہلی دلیل ݙتی ہے قرآن وچ۔ اللہ آہدے اڄاں آدم کائنا بݨیا، اڄاں انسان کائنا بݨیا، اللہ پاک نے فرشتیاں دے سامݨے بات رکھی ہے، او میرے فرشتیو، میں چاہنداں کہ میں آدم بݨاواں، میں چاہواں میں بندہ بݨاواں، جیڑھا دنیا وچ ونڄ کے میں اللہ اللہ کرے، میں اللہ دی عبادت کرے۔ إني جاعل في الأرض خليفة، قالوا أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك، قال إني أعلم ما لا تعلمون۔ او میرے فرشتیو، آدم بݨاوݨ چاہنداں، خلیفہ بݨاوݨ چاہنداں، تہاݙی کیا رائے؟ فرشتیاں جواب ݙتے، أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء۔ ایسی مخلوق زمین تے پیدا نہ کر، جیڑھی ونڄ کے فساد برپا کرے یا جیڑھی ونڄ کے خون وہاوے۔ انہیں قیاس کیتا ہویا ہئی، انسان دے بݨݨ کے پہلے زمین تے جن آباد ہن، انہاں نے اے کم کیتے ہن خون خرابہ آلے، جیندی پاداش وچ اللہ نے انہاں کوں تباہ و برباد کر ݙتا ہئی۔ فرشتے اوہا کیفیت سامݨے رکھی کھڑن۔ اللہ، خلیفہ نہ بݨا تے زمین تے نہ بݨا، کیونکہ زمین دی کشش اتنا ہے، جیندے دل وچ زمین دی حب وڑ ونڄے، او ہمیشہ خون خرابہ کریندا رہندے۔ جیندے دل وچ زمین دی کشش وڑ ونڄے، او ہمیشہ فساد کریندا رہندے۔ اللہ، زمین تے نہ بھیج، کوئی ضرورت نہیں۔ اگر اپݨی عبادت واسطے پیدا پیا کریندیں تے نحن نسبح بحمدك ونقدس لك، اساں تیری تسبیح واسطے کافی ہیں، اساں تیری عبادت واسطے کافی ہیں۔ اللہ آہدے سارے فرشتیاں آکھے جو نہ بݨا آدم، سارے فرشتیاں آکھے آدم نہ بݨا، لیکن میں اللہ دی چاہت ہئی کہ میں آدم بݨاواں۔ سارے فرشتیاں دی صلاح ہئی آدم نہ بݨے۔ اللہ آہدے میں اللہ کریم دی چاہت ہئی جو آدم بݨے۔ آخر کار فرشتیاں دی چاہت پوری نہیں ہوئی، میں اللہ پاک دی چاہت پوری ہوئی ہے۔ میں فرشتیاں دی بات نہیں منی، میں آدم کوں بݨائے، کائنات آلیاں کوں ثابت کر کے ݙکھائم، میݙے مقابلے اچ ملائکہ تے فرشتیاں دی وی چاہت پوری نہیں ہوندی۔ چاہت پوری ہوندی ہے تے کلھے اللہ پاک دی پوری ہوندی۔ مرضی میݙے اللہ دی، جیویں کائنات چلاوے، جیویں جہان چلاوے۔ اوندے جنتی لوکیں واسطے اے انعام ہے، وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ، جو کجھ چاہسو ملسی، اے جنت اچ تھیوݨے، دنیا اچ تاں نہیں تھیوݨا۔ دنیا اچ اللہ آہدے میݙی منشا منو، اتھاں میں تہاݙی منیساں، اتھاں میݙی منو، اتھاں میں تہاݙی منیساں۔ اے اساں آہدے ہیں کائنا، اتھاں ساݙی اللہ منے، اتھاں بعد ݙٹھی ویسی جیویں ہوسی پئے کریسوں۔ اساں آکھوں ساکوں رقبہ ملے، اللہ ݙے ݙیوے۔ اساں آکھوں مینہ کھڑ ونڄے، کھڑ ونڄے۔ اساں آکھوں مینہ ٹر پووے، ٹر پووے۔ اساں آکھوں ساکوں پتر ملے، مل پووے۔ اساں آکھوں ساکوں دھی ملے، مل پووے۔ اساں جیویں چاہوں میاں، اونویں تھیندا ونڄے۔ اللہ آہدے تاں خدائی نظام ہے نا۔ اتھاں کائنات اچ میں اللہ نے تہاکوں اے بات سمجھائی ہوئی ہے کہ کائنات وی اللہ دی ہے تے چاہت وی کہیں دی پوری تھیندی ہے؟ ٻولو، کہیں دی؟ اچھا، جیڑھے ویلے اے ذہن بݨ ونڄے، ول تاں رولے ہی ختم ہن بھائی، جھڳڑے ہی ختم ہن۔ اولاد دا جیڑھے ویلے جنازہ چیندے ہیں، ول آہدے نہیں سے ودے ہوندے، ہر کہیں کوں میاں کہیں دی مرضی ہے۔ لوگ آ کے آہدن نا اللہ دی مرضی، پر چیندن تعزیت کرݨا۔ اساں وی آہدے ہیں میاں کہیں دی مرضی؟ ٻولو، اللہ دی مرضی۔ ایندا مطلب ہے کائنات اچ چاہت ہے نا جیڑھی، ہر او کہیں دی پوری تھیندی ہے؟ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر اے پہلی مثال ݙتی ہے، فرشتیاں دی وی چاہت پوری نہیں تھئی، جیڑھے لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون، جیڑھے اللہ دی نافرمانی نہیں کریندے، جیڑھے فرشتے عبادت گزار ہن، جیڑھے فرشتے اللہ اللہ تعالیٰ دی عبادت کریندن، انہیں دی وی نہیں منی ڳئی۔ کیوں؟ کیونکہ چاہت کہیں دی پوری تھیندی ہے؟ اللہ دی۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ ہک ٻئی مثال ݙتی۔ اللہ تعالیٰ فرمیندے، میرے پیغمبر، حضرت آدم علیہ السلام کوں میں اللہ پاک نے پیدا کیتا ہئی تے سیدہ اماں حوا زمین تے آ ڳئے، اے جنت وچ آ ڳئے۔ کھاؤ پیو جتھوں دل آہدی وے، جتھوں دل آہدی وے کھاؤ پیو، عیش کرو، لیکن فلاں درخت دے قریب نہیں ونڄݨا۔ جیڑھی بات ہݨ میں ݙسݨا چاہندا نا، اوندے اتے غور کریں ذرا۔ آدم تے حوا دی نیت ہئی، چاہت ہئی، اساں ہݨ جنت دے ٻاہر نہیں سے نکلدے، اساں ہݨ جنت دے ٻاہر نہیں سے نکلدے، انہاں دی چاہت ہے، ہمیشہ دا ساݙا گھر ہے۔ اللہ آہدے میݙی چاہت ہئی میں آدم کوں زمین تے بھیڄاں، سلسلہ ہک بݨاوݨا ہا۔ اتھاں وی آدم دی پوری نہیں تھئی، پوری تھئی ہے تے میں اللہ دی تھئی ہے۔ چاہت آدم دی پوری، حضرت آدم دی چاہت ہئی میں جنت وچ ہمیشہ رہواں۔ اللہ آہدے ول ساݙی چاہت ہئی زمین تے بھیڄ کے بندیاں والا سلسلہ چلاؤں۔ چاہت ساݙی پوری تھئی ہے، آدم دی نہیں ہوئی۔ تریجھی بات تے غور کر، اللہ دا ہک پیغمبر ہے جنہاں دا ناں حضرت نوح علیہ السلام ہے۔ 950 سال جنہاں نے اللہ دی توحید دا وعظ سݨائے، اللہ دی وݙائی بیان فرمائی ہے۔ ہک ہک دے سامݨے اللہ دی توحید دا ذکر کریندے رہ ڳئے۔ ہک وقت آ ڳئے، اللہ نے ٻیڑی تیار کرݨ دا حکم ݙتے، کشتی تیار ہو ڳئی ہے۔ جیڑھے جیڑھے تہاݙے منݨ والے ہن، انہاں کوں کشتی اچ ٻلہاؤ چا۔ حضرت نوح علیہ السلام ٻلہا ݙتا، تے جیڑھے باقی بچدے پئن، اللہ کریم نے عذاب بھیڄ ݙتا، سیلاب دی شکل اچ، فلڈ دی شکل اچ، پاݨی اتے اتے آوݨ لڳ ڳئے۔ سارے جیڑھے گناہگار تے نافرمان ہن، او سارے پاݨی اچ ٻݙݨ لڳ ڳئے۔ انہاں دے وچ حضرت نوح علیہ السلام دا پتر وی ہئی، جیندا ناں کنعان ہئی۔ جیڑھے ویلے نوح علیہ السلام نے ݙٹھے کہ کنعان وی پاݨی اچ ٻݙݨ دا پروگرام ہے تے سامݨے نظردا پئے، اپݨے بیٹے کوں آواز ݙتی نے، اے پترا، ساری زندگی تیں میݙا ہاں نہیں ٹھاریا، نافرمانی کریندا رہ ڳئیں، لیکن میں ابے دا دل گردا ہے، برداشت نہیں کریندا تیکوں پاݨی اچ ٻݙدا ہویا ݙیکھ کے۔ آ ساݙے کٹھے کشتی اچ ٻہہ ونڄ۔ یا بني اركب معنا، ساݙے کٹھے ٻہہ ونڄ۔ توڑے ساری زندگی پتر نافرمانی کریندا رہ ڳئے، ابا ول وی ٻݙݨ ݙیکھ کے برداشت نہ کریندا۔ ایکوں ابا آہدے رہندن، خیال نال تھوڑا جیہا پیو ماں نال الایا کر۔ ساری زندگی دا عاصی تے چٹا گناہگار کیوں نہ ہووے، پیو ماں اپݨے ٻچے کوں کݙہیں گناہگار نہیں آہدا۔ لکھیں کروڑیں دے نقصان کر آوے اولاد، ابا اماں کوں نقصان نقصان نہیں نظردے۔ ساری زندگی اولاد نافرمانیاں ودی کریندی ہووے، ابا اماں اپݨی اولاد کوں غلط نہیں آکھ سڳدا، کیونکہ انہاں دے دل اچ وسدی اولاد ہوندی ہے، انہاں دے دل دے ویڑھے اچ محبت اولاد نال ہوندی ہے۔ انہاں کوں نہ کستایا کر۔ اللہ دے ابے دا ٻچے نال پیار دا انداز ݙیکھݨی تے نوح علیہ السلام دی تڑپ ݙیکھ، روندے ٻیٹھے ہن تے ݙاڑھی پسائی ٻیٹھے ہن تے اپݨا چولا پھیلائی ٻیٹھے ہن۔ اللہ 950 سال تیݙی توحید دا وعظ کریندا رہ ڳیاں۔ اللہ، میں کشے نہیں منگی، نہ میں رات ݙٹھی ہے، نہ میں ݙینہہ ݙٹھے۔ میں ابا ہاں، ابے ہووݨ دے ناطے نال میݙا ہاں پریشان ہے، دل میݙا گھٹن اچ ہے۔ اللہ، میݙے تے ایہا رحمت چا فرما، میݙے پتر کنعان کوں ٻݙݨ کے بچا چھوڑیں ہا۔ اللہ دے نوح علیہ السلام دی چاہت ہئی میݙا پتر بچ ونڄے، پر ساݙی چاہت ہئی ایندا پتر غرق تھی ونڄے۔ اساں اپݨے نبی دی چاہت نہیں منی، اپݨی چاہت پوری کیتی سے۔ تیݙی کیا اوقات ہے جو ساݙے مقابلے چ اپݨیاں مرضیاں ودا ݙساویں؟ اللہ پاک نے فرمائے، اے میرا نوح پیغمبر، ہتھ اپݨے جھکے کر، اپݨے ہتھ جھکے کر۔ فلا تسألني ما ليس لك به علم۔ خبردار جے تساں ولا اپݨے پتر واسطے نجات دی دعا چا کیتی، میں تہاݙے کے نبوت دا تاج لہا گھنساں۔ میں ڄاݨاں، میرا کم ڄاݨے، تہاݙا پتر نہیں بچ سڳدا۔ اللہ دے میں کمبدے ہتھاں نال ابا مونجھا تے اداس تھیا ٻیٹھا، اپݨے پتر کوں سݙیندا ٻیٹھا، تے پتر اڳوں اپݨے ابے دے اڳوں نہ ٻیٹھا کریندا۔ وحال بینہما الموج فکان من المغرقین۔ اللہ پاک نے نقشہ بیان فرمائے، اللہ دے ابے تے پتر دا مکالمہ پیا چلدا، انہاں دی گفتگو پئی چلدی ہئی، انہاں دی بات چیت پئی چلدی ہئی۔ ساکوں اے بات چیت چنڳی نہیں لڳی، اساں درمیان اچ پاݨی دی موج کھڑی کر ݙتی ہے۔ ابا پتر کوں نہ ݙیکھ سڳدا تے پتر اپݨے ابے کوں نہ ݙیکھ سڳدا۔ تھوڑی دیر دے بعد اے ݙٹھا ڳئے، فکان من المغرقین، کنعان پاݨی اچ غوطے کھا کھا کے تردا ودا۔ حضرت نوح علیہ السلام رو کے آہدن، اللہ، میں ابا برداشت نہیں کر سڳدا، توڑے میݙا آکھݨ نہ منیندا۔ ہا تے میݙا لخت جگر، تیݙا وعدہ ہا کہ میں تیݙے اہل و عیال کوں بچیساں۔ ان ابنی من اہلی، اے میݙے اہل وچوں آ۔ اللہ، میݙے پتر کوں بچا چھوڑیا۔ اللہ فرمیندے، انہ لیس من اہلک، جیڑھی اولاد پیو ماں دی نافرمان ہووے، سمجھو پیو ماں دے نطفے وچوں وی کائنی ہوندی۔ جیڑھی اولاد اپݨے پیو ماں دے اڳوں تبصرے کرے تے الاوے، سمجھو اے پیو ماں دی نسل وچوں ہی کائنی ہوندی۔ جیڑھی اولاد ساݙی توحید دی سمجھ نہ رکھدی ہووے، اساں ایسی اولاد کوں پیو ماں دی اولاد نہیں سمجھدے۔ انہ عمل غیر صالح، اے بد کردار آ، اے تہاݙے آکھݨ نہ منیندا۔ پہاڑی دی چوٹی تے پیا چڑھدا، تساں سݙیے تے وت وی تہاݙے سݙ تے نہیں آیا۔ جیڑھا ابے دا نہیں، او رب دا نہیں۔ جیڑھا تہاݙا نہ ہا، او ساݙا نہ ہا۔ لہذا ہتھ اپݨے تلے کرو۔ اساں غرق کر ݙتے سے۔ جے تئیں نوح علیہ السلام جیندے رہ ڳئن، روندے رہ ڳئن جو اللہ میݙا کاش پتر بچ ونڄے ہا۔ اللہ تہاکوں ساکوں مسئلہ سمجھیندا پئے۔ نوح علیہ السلام دی مرضی تے منشا پوری نہیں ہوئی، منشا پوری ہوئی ہے تے عرشاں والے رب دی ہوئی۔ 950 سال دی توحید سݨاوݨ والا اپݨی نہیں منوا سڳیا۔ پتہ نہیں میں کیوں ضد آں بھئی جیویں میں آکھاں اونویں تھیوے۔ قدر اللہ ما شاء فعل دا کیا مطلب ہے؟ جیویں میں چاہواں اونویں تھیوے۔ تے انشاءاللہ دا کیا مطلب ہے؟ جیویں میں چاہواں اونویں تھیوے۔ تے ماشاء اللہ دا کیا مطلب ہے؟ جیویں میں چاہواں اونویں تھیوے۔ تے اللہ دی قدرت کیݙیں ڳئی؟ طاقت کیݙیں ڳئی؟ ول اے دنیا تاں نہ رہی۔ قتلیں دی وجہ، طلاقیں دی وجہ، بے برکتی دی وجہ، آپس دی کھاپت دی وجہ، جھیڑے دی وجہ، اے چچڑے پن دی وجہ، اے مین وجہ ہے۔ بے شمار اسباب تے وجوہات ہوسن، لیکن اے مین وجہ ہے۔ میں تہاݙے کنے جدا تھیاں، اوندا پہلا نقطہ نظر ایہو ہا، جیویں میں آہداں اونویں کیتا کیوں ویسی؟ جیویں میں چاہنداں اونویں تھیا کیوں؟ اے پہلا نقطہ ہے۔ اوئے میاں، تھوڑا جیہاں ریلیکس تھی، تھوڑا ریلیکس تھی۔ ذہن کوں ذرا اے دوا ݙے۔ اوئے میاں، آخر ساݙے کنے اتے وݙی طاقت ہے۔ جیویں او چاہسی، کیا پتہ نصیب وچ نہ ہووے، کیا پتہ نصیب وچ نہ ہووے۔ آہدے ہو نا، ایسی رشتے آسمانے تے تھیندن۔ اے رشتے آسمانے تے نہیں، تیݙے میݙے سارے مسئلے آسمانے تے تھیندن۔ ہر شے آسمانے تے تھیندی ہے۔ تیݙا میݙا روزی روٹی، اوئے روٹی دے اتے رتیاں مرچاں سٹ کے اتے پاݨی دا لیپ ݙے کے کھوائس تے اللہ کوں ایویں منظور آ۔ اللہ دی منظوری تے منشا من، ایہو تے ایمان ہے۔ ایہو تے ایمان ہے۔ غربت کوں ݙیکھ کے داݨے آلیاں گولیاں کھا کے اپݨے آپ کوں موت دے حوالے کرݨا، اے بے وقوفی ہے، اے فرعون بݨݨا ہے۔ میں سئیں لینڈ لارڈ بݨ ونڄاں ہا، میݙے کولوں اے بھی چیز ہووے ہا۔ نہیں، لہذا ٻچیں کوں ہی کوہ سٹو، ایکوں ہی مار گھتو، میں ہی مرداں۔ اللہ دے وے، جے تئیں 30، 40، 50 سال دی زندگی آئی نا، بندے دا پھل بݨ کے رہے، اے مزاج بݨا کے رہے۔ اے کائنات میݙی ہے، اتھاں مرضی تے فیصلہ وی میں اللہ دا چلساں۔ میݙے فیصلے من، میݙے فیصلے۔ کئی یعنی اتھاں بھڑکل ڳالھ ڳالھ تے چویا سن، سعودی دبئی ودے ہوندن تے ایویں بݨے جیویں حاجی جندو شاہ دے ٹبر اچ ہوون۔ پچھو جو سہی کیوں؟ آہدن سئیں اتھوں دے قانون ایہو جہن، اتھاں بندہ اپݨی مرضی نہیں کر سڳدا۔ ہیں؟ اے پورا تصور کیوں نہیں بݨدا ہر جا تے؟ صرف سعودی دبئی کیوں بݨدے؟ اتھاں ہی تے بݨ سڳدے۔ اللہ تعالیٰ نے ساریاں مثالاں ݙتن کہ وہی ہوتا ہے جو منظور ہے۔ ٻولو یار، نال تھیوو ذرا، نال تھیوو، تھوڑا جیہا قریب تھیوو تاکہ ساتھیاں کوں جگہ ملے، ٻاہر نہ ٻہن، فرش تتا ہے۔ قریب تھیوو، آ ونڄو، آ ونڄو، کجھ نہیں میں آہدا تہاکوں، توبہ ہے میݙا اللہ۔ قریب تھیوو، قریب تھیوو۔ اللہ تعالیٰ نے، میں کجھ انشاءاللہ، سر جی اب تے تشریف گھنو۔ اچھا، چلو اللہ خیر۔ اوں عطراں دے ککھ ہوندن۔ بارک اللہ فیکم۔ جزاک اللہ۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمائے کہ جیڑھی منشا کیندی پوری تھیندی ہے۔ ہݨ کشے کوئی ارادہ ہیوے تے میں سݨیناں، نہ تے میں ڈھیر تھکا ٻیٹھاں تہاݙے۔ قرآن سݨنا چاہندے ہو نا؟ اللہ تعالیٰ فرمیندے، اے نوح علیہ السلام دی چاہت پوری تھئی ہے؟ ہیں؟ تھئی ہے؟ نہیں تھئی۔ کیندی تھئی ہے؟ آدم علیہ السلام دی چاہت پوری تھئی ہے؟ کیندی تھئی ہے؟ فرشتیں دی چاہت پوری تھئی ہے؟ کیندی تھئی ہے؟ حضرت ابراہیم علیہ السلام دا ابا آزر، اللہ قرآن وچ ذکر، ہݨ ݙیکھݨا میݙو ہے بھائی جان، اے ذرا اتھوں گھٹ سݨو کنیں کولوں تے دل نال زیادہ سݨو۔ اللہ تعالیٰ نے سورہ مریم وچ فرمائے، واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا اذ قال لابیہ یا ابت لم تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا۔ حضرت ابراہیم نبی دے بارے اللہ دے اپݨے ابے دے سامݨے ٻیٹھے رہ ڳئے، توحید دی دعوت ݙیندے رہ ڳئے۔ ابا جنہیں دی پوجا کریندیں اے سݨ نہیں سڳدے، ابا جنہیں دی پوجا کریندیں اے ݙیکھ نہیں سڳدے، ابا جنہیں دی پوجا کریندیں اے نفع نہیں ݙے سڳدے۔ اللہ قرآن چ آہدے ابا آزر بھڑک ڳئے تے آکھݨ لڳے، لئن لم تنتہ لأرجمنک واہجرنی ملیا۔ اے پتر ابراہیم، جے تیں ولا میݙے خداویں کوں برا آکھیا تے تیکوں مار مار کے رجم کر ݙیسائیں تے گھروں وی کڈھ چھوڑیسائیں۔ اللہ قرآن اچ گواہی ݙیندے، جیڑھے ویلے گھر دے چھڑواوݨ دی دھمکی ملی ہے تے حضرت ابراہیم اپݨے ابے کوں پئے آہدن، قال سلام علیک، ابا سلام ہووے تیݙے تے، شالا وسدا راہویں، تیکوں تیݙا گھر پیارا ہے تے میں اللہ دی توحید کے باز نہیں آوݨا، لہذا اے گھر رہی گھر ڄاݨے تے توں ڄاݨ، میں تیݙے ہتھوں نہیں مرݨا چاہندا، میں ویندا پیاں۔ اللہ دے ابراہیم نبی ونڄݨ لڳن تے اڳوں آکھݨ لڳن، سأستغفر لک ربی، میں اپݨے اللہ کے تیݙے بارے بخشش دی دعا کریندا رہساں۔ اپݨے ابے دے گھر دے ٻاہر نکھتن، ہتھ چا کے آکھن، اے پروردگارا، میں تیݙا خلیل ہاں، تیں حکم کیتے میں اپݨی بیوی بر اچ چھوڑ آیاں، تیں حکم کیتے میں اپݨا پتر ذبح کرݨ تے تیار ہویاں، تیں حکم کیتے میں بھا دے چیخے اچ جمپ مار ݙتے، تیݙی خاطر میݙی ساری زندگی قربان ہے۔ میں ابراہیم دی ہکا چاہت ہے، میݙے ابے کوں اپݨی پکڑ کے بچا چھوڑ، میݙے ابے کوں اپݨے عذاب کے بچا چھوڑ، میݙے ابے دے بارے میکوں شرمندہ نہ کریں، میں خلیل دی ایہا چاہت ہے۔ اللہ پاک نے فرمایا، میرا ابراہیم، خلیل ہیں تے اپݨی جا تے ہیں، وفادار ہیں تے اپݨی جا تے ہیں، ساریاں قربانیاں ݙتنی تے ساریاں دے بدلے اپݨی جا تے ݙیساں۔ خبردار جے تیں ولا اپݨے ابے دے بارے ڳالھ کیتی، ابے تیݙے کوں معاف نہیں کر سڳدا۔ قیامت دا ݙینہہ لڳا کھڑا ہوسی، اللہ پاک فرمیسی، ابراہیم اپݨے پیریں اچ ݙیکھو۔ صحیح بخاری دی حدیث ہے، حضرت ابراہیم نبی ݙیکھسن ہک چھوٹا جیہاں جانور ہے، جیڑھا ایویں لڳدا ہا جیویں کٹھا مٹھا پیا ہووے۔ اللہ، اے کیا ہے؟ اللہ فرمیسی، ݙیکھ کیا ہے؟ اللہ، اے ایویں لڳدے جیویں بجو دا جانور ہووے۔ اللہ آکھسی، اے بجو دا جانور نہیں، اے تیݙا ابا آزر ہے، جیڑھا ساݙی توحید دے خلاف ہا، اساں اوکوں معاف نہیں کیتا۔ یا اللہ، میں خلیل دی ایہا تاں چاہت ہئی، چلو میݙا ابا بخشیج ونڄے ہا۔ اللہ دے اساں نہیں کیتا۔ کائنات آلیں کوں ݙسݨا چاہندے ہیں، اپݨے نوح نبی دی چاہت نسے من۔ منی، پتر غرق کر ݙتے سے۔ اپݨے ابراہیم نبی دی چاہت نہیں سے منی، اوندا ابا اساں اپݨے عذاب وچ پکڑ گھدے سے۔ اللہ پاک آہدے، دنیا کائنات والیو، کائنات وی ساݙی ہے، ساݙی مرضی زمین تے زلزلے بھیڄوں، ساݙی مرضی زمین تے سکون بھیڄوں، ساݙی مرضی آسمان کوں نیلا کر ݙیوں، ساݙی مرضی اساں آسمان کوں کالا کر ݙیوں، ساݙی مرضی اساں رات ݙینہہ اچ تبدیل کر ݙیوں، ساݙی مرضی اساں ݙینہہ اچ رات تبدیل کر ݙیوں، ساݙی مرضی اساں نفع ݙیوں، نقصان کوئی نہیں ݙے سڳدا، نقصان ݙیوݨ تے آؤں، نفع کوئی نہیں ݙے سڳدا، صحت ݙیوݨ تے آؤں، بیماری کوئی نہیں ݙے سڳدا، بیماری ݙیوݨ تے آؤں، صحت کوئی نہیں ݙے سڳدا، اساں اولاد ݙیوݨ تے آؤں، کنگال کوئی نہیں کر سڳدا، بے اولاد کرݨ تے آؤں، اولاد کوئی نہیں ݙے سڳدا، روزی روٹی ݙیوݨ تے آؤں تے بکھا کوئی نہیں کر سڳدا، بکھا رکھݨ تے آؤں، روزی روٹی کوئی نہیں ݙے سڳدا۔ اللہ آہدے، بادشاہواں کھسا کے پنݨ والا بݨا ݙیوں، اے ساݙے اختیار ہن۔ ذرا بنگلہ دیش تے نظر مار، حسینہ واجد دی ذلیل ہووݨ دی کہاݨی تیݙے سامݨے۔ اللہ آہدے، نامعلوم تے غیر معروف کوں ساری دنیا اچ مشہور کر کے کروڑاں پتی کر ݙیوں، اے وی ساݙا کم ہے۔ اپݨے ملک دے ارشد ندیم the history چا پڑھ، آپیں پتہ لڳ ویسی۔ قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير۔ وہی ہوتا ہے جو منظور ہے۔ پتہ ہا ارشد ندیم کوں جو میݙے نال ایویں تھیسی۔ چھڑی سوٹی سٹݨ دے پیسے ملدے پئے۔ کیڑھی شے سٹݨ دے؟ اتھاں حسینہ واجد دے بارے بنگلہ دیش اچ اے مشہور آ، جے ہݨ اے الیکشن نہ ہی کراوے تاں پکی ہے۔ کون اے جرات کرے شیخ مجیب دی دھی دے مقابلے اچ آوݨ دی؟ اللہ آکھے وت اساں فرعونیت اینجھی کڈھی، کائنات آلیاں کوں ݙس ݙتے سے، ہر کم کر سڳدے ہیں، ساݙے بندے بݨ کے رہو، خدا بݨݨ دی کوشش نہ کرو۔ اساں ہر کجھ کر سڳدے ہیں، ٹنڈا منڈا کر سڳدے ہیں، لولا لنگڑا کر سڳدے ہیں، اساں گھاٹے وی ݙیوا سڳدے ہیں، نفعے وی ݙیوا سڳدے ہیں۔ ساݙا کم ہے سارا۔ آکڑ نہ کر، بندہ بݨ کے رہ، ٻیلی بݨ کے رہ۔ قرآن پڑھ کے ݙیکھ، حضرت شعیب علیہ السلام اللہ دے نبی ہن، ساری زندگی اللہ کے پتر منگدے رہ ڳئے ہن۔ دھیریں اللہ نے ݙتیاں تے پتر کائنا ݙتا ہئی۔ اللہ آہدے اساں نہیں ݙتا، نہیں ݙتا۔ نبی توڑے منگدا رہ ڳیا، نہیں سے ݙتا۔ اتھاں کوئی دعا منگے نا مولوی صاحب تے مینہ واسطے، تے مینہ نہ آوے، سبھائیں اوندے پچھوں نماز کوئی نہیں پڑھدا۔ آہدن اے چٹ آئی ہوئے، اے دعا منگی سی، مینہ نہیں آیا، اے ختم ہوئی۔ ایں کنے میں آپ تکڑا۔ ہݨ شعیب نبی تے کیا فتویٰ لیسو، ساری زندگی رو کے پتر منگے نے، اللہ پتر، بولو۔ حضرت یعقوب علیہ السلام کوں اللہ پاک نے پتر ݙتے ہن تے او دھی منگدے رہ ڳئے ہن۔ اللہ نے دھی نہیں ݙتی۔ کائنات آلیاں کوں اللہ سمجھاوݨ چاہندا، میݙی مرضی میں دھی ݙیواں، میݙی مرضی میں پتر ݙیواں، میݙا کوئی مقابلہ نہیں کر سڳدا۔ اے اللہ کریم دا نظام ہے۔ اللہ پاک نے ساریاں باتاں سمجھائن۔ آؤ تہاݙے سامݨے اللہ دا قرآن پڑھنا چاہاں، ذرا قرآن سݨ کے اپݨا ایمان چا ودھا۔ ہر ہر آیت کریمہ جیڑھی میں پڑھݨ لڳا، ہر آیت چ ایہو عقیدہ ہے، اوہو کجھ تھیندے جیڑھا کجھ اللہ چاہندے۔ پہلی آیت کریمہ پڑھدا پیاں، ذرا غور کر۔ اللہ فرمیندے، وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين۔ اللہ دے قرآن دی ݙوجھی آیت پڑھدا پیاں، إن الأرض لله يورثها من يشاء من عباده۔ اللہ دے قرآن دی تریجھی آیت، ہر آیت دا مطلب ایہو ہے، وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ والله يختص برحمته من يشاء۔ یشاء۔ اللہ دے قرآن دی چوتھی آیت ہے، واللہ یؤتی ملکہ من یشاء واللہ واسع علیم۔ اللہ دے قرآن دی پنجویں آیت ہے، ہو الذی یصورکم فی الارحام کیف یشاء۔ اللہ آہدے، میں اللہ دی طاقت ہے جو ماں دی ٻچے داݨی اچ، ماں دے پیٹ اچ تے رحم داݨی اچ تہاݙے ٻالیں دیاں شکلاں جینجھاں بݨاواں، میݙی مرضی چلدی ہے۔ وے کہیں اپݨے ٻال دی شکل آپ کݙاہیں بݨائی ہے جو ڈاکٹر صاحبہ ٹیکہ لا چھوڑیں ہا، چٹا تھی ونڄے، ڈاکٹر صاحبہ کوئی انجی ڈرپ لا چھوڑیں ہا، سوہݨا بݨ ونڄے؟ اللہ آہدے اکھ، کن، نک، متھے، دماغ تے ساریاں خوبصورتیاں اے ماں دے پیٹ اچ بݨاوݨ دا اختیار کیندا ہے؟ اللہ کریم دا ہے۔ اللہ آہدے میں بݨیندا، میݙی مرضی میں بݨیندا۔ کروڑاں پتی دے گھر فالج شدہ ٻال پیدا کر ݙیواں تے اوندے کروڑ میں اللہ دی طاقت کوں نہیں روک سڳدے۔ تے غریبیں اچ ذہین فطین تے سوہݨے بݨا ݙیواں تے ول وی میکوں کوئی روکݨ ٹوکݨ والا نہیں۔ میݙا اختیار کیوں نوے منیندے؟ خودکشاں کریندے ودے ہو، میݙے تابع نیوے تھیندے، بے برکتی بھڳیندے ودے ہو، میݙا اختیار نیوے منیندے، جھیڑے لاوݨ گوارا کریندے ودے ہو، میݙی چاہت تے ایمان نیوے آنیندے، اپݨی مرضی تے ودے ہو بھڑدے لڑدے۔ اللہ آہدے آ ونڄو سارے، ایہو نظریہ چا بݨاؤ، ایہو مائنڈ چا بݨاؤ، ایہو عقیدہ چا بݨاؤ۔ کائنات میݙے اللہ دی ہے، وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ درختاں دے پتے ہلدن تے اللہ دی مرضی نال، سمندر دیاں موجاں چلدن تے اللہ دی مرضی نال۔ اللہ پاک نے قرآن دے چھیویں مقام تے فرمائے، یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا ویجعل من یشاء عقیما۔ اللہ قرآن دے ٻئے مقام تے فرمیندے، قل للہ المشرق والمغرب یہدی من یشاء الی صراط مستقیم۔ اللہ قرآن کریم دے ٻئے مقام تے فرمیندے، جیڑھے ویلے بابے زکریا دے ذمے ہا بی بی مریم دی کفالت کرݨا، کمرہ بند چا کیتے نے، لڳے ڳئے اللہ دی عبادت واسطے۔ بعد اچ خیال آئے، ݙینہہ پورا گزردا پئے، معصوم بیچاری بکھ کے بے ہوش ہوسی۔ آئن جلدی دے نال آ کر کے تالا کھولے نے، کمرہ ہر پاسے بند ہئی۔ تالا کھول کے اٻالے اٻالے قدم ہن۔ حضرت زکریا پیغمبر ݙٹھے، چھوٹی جئی مریم ہئی، اڄاں ٻال ہئی، تے ایویں مسکراندی ٻیٹھی ہئی، کھلدی ٻیٹھی ہئی، تے سڄے کھٻے آس پاس اللہ پاک نے معصوم مریم کوں موسم دے وی پھل ݙتے ہوئے ہن، تے غیر موسم دے پھل وی ݙتے ہوئے ہن۔ تے زکریا پیغمبر ݙیکھ کے حیران تھی ڳئے، آواز ݙتی نے، یا مریم، اوئے مریم، انی لک ہذا، اے کون ݙے ڳئے؟ اے کیݙوں آئن؟ تالے دی چابی میݙے کے آئی، روشن دان تے کھڑکی دا انتظام نہیں، دروازہ ترٹا ہویا وی کائنی، دیوار دا گلا وی کائنی۔ دری میر والیو، بی بی مریم دا جواب سݨائے، مسکرا کے آہدی ہے، بابا زکریا، مونجھے کیوں پئے تھیندے ہو؟ قالت ہو من عند اللہ، اے میݙے اللہ دی طرفوں آئن۔ اللہ دی طرفوں آئن۔ عجیب ہے، مریم، کیݙوں آئن؟ اللہ دی طرفوں۔ میرے کیݙوں آئن؟ اللہ کیݙوں ݙتن؟ کیویں آئن؟ تے اڳوں مریم جواب پئی ݙیندی ہے، بابا، اداس تھیوݨ دی لوڑ نہیں۔ میں مریم دا عقیدہ ہے، ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ اللہ جیڑھے ویلے روزی ݙیوݨ تے آوے، اللہ رستے رستے کائنی ݙیہدا ہوندا۔ اللہ سبب بݨا کے ایسے ایسے سبب بݨیندے جیڑھے بندے دے وہم و گمان اچ نہیں ہوندے۔ دروازے کوں تروڑݨ دی کیا ضرورت ہئی؟ جیڑھے ویلے ٻچہ ماں دے پیٹ اچ ہووے، اللہ اوں ویلے وی تاں روزی ݙے ݙیندے۔ حضرت موسیٰ علیہ السلام آکھیا، اللہ، ہر مخلوق کوں روزی کیویں ݙیویں؟ اللہ نے فرمایا، تیݙے ہتھ اچ کیا ہے؟ اللہ، سوٹا ہے۔ فرمایا، سامݨے کیا پئی؟ پتھر پئے۔ فرمایا، مار پتھر دی کنڈ اچ سوٹا۔ مارے نے، معجزہ ہئی، پتھر ݙو ٹکڑے تھی ڳئے۔ ہݨ غور نال سݨ، پتھر دا ہک ٹکڑا ہئی، غور نال ݙٹھے نے، پتھر دے پیٹ اچ ہک کیڑا ہا جیڑھا بھڄدا ٹردا ودا تے اوندے نال روٹی پاݨی دا انتظام وی موجود ہئی۔ اللہ، سمجھ آ ڳئی ہے، پتھر دے پیٹ اچ کیڑا ہووے تے تاں وی روزی ݙے سڳدیں۔ اللہ دے، میں جیکوں چاہواں روزی عطا کر سڳداں، میں جیکوں چاہواں در در دا پنݨا بݨا سڳداں۔ ایں نہ آکھیا کر میݙا کمال ہے، ایں نہ آکھیا کر میݙے ٻچیں دا کمال ہے، ایں نہ آکھیا کر میں انٹیلیجنٹ ہاں، میں ذہین ہاں۔ نہ، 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 ہر وقت اے دوا پی کے رکھی کر کہ وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ ساݙی منشا منی کر، ساݙی چاہت منی کر، اساں ول تیݙے مسئلے ٹھیک کر ݙیسوں۔ اللہ دے، ویفعل اللہ ما یشاء۔ اے عقیدہ بݨا، وہی ہوتا ہے جو منظور ہے۔ ٻولو۔ میکوں موٹر سائیکل ݙتس، کار دی طاقت نسی ݙتی، تے جیکوں کار دی طاقت ݙتی ہے، سوکوں کار ݙتی ہے۔ میں درمیان اچ کھڑ کے ایہو کجھ آکھاں، ایݙے وی اللہ کوں جیویں منظور آ اونویں تھئے، ایݙے وی جیویں اللہ کوں منظور آ اونویں تھئے۔ او اللہ دا شکر کرے، او وی اللہ دا شکر کرے۔ او اوندے ڳچی نہ پووے، او اوکوں حقارت دی نظر نال ݙیکھے، وے توں تاں موٹر سائیکل آلا ہیں۔ او وی اوکوں نہ ݙیکھ کے حسد کرے۔ آکڑ، حسد، حقارت، ہر شے مک ویسی، جیلے بندے دا ذہن اے ہوسی، او میاں جیویں اللہ کوں منظور ہے، اونویں تھیسی۔ جیویں اللہ چاہسی، اونویں تھیسی۔ ایݙے ݙیکھو اندرا، تھک تاں نہیں وے ڳئے؟ توجہ ہے انشاءاللہ؟ ہے نا توجہ؟ پراݨے دور دی ہک ڳالھ ہے، تساں کئی واری سݨی ودے ہوسو، لیکن میݙے ݙیکھو، میں اشارہ کرینداں، ڳالھ مکینداں۔ بادشاہ کوں جادوگراں آکھیا ہا، میں مردا پیاں تے میݙا ایہو ٻال ہے، کوئی میکوں ٻال ݙیو جیکوں میں جادو سکھاواں۔ بادشاہ نے ٻال ݙتا، او جادو سکھدا رہ ڳیا۔ ہک ݙینہوار چھٹی کر کے گھر آندا پیا تے اڳوں ہک صوفی مل ڳئے بزرگ، او اللہ اللہ ٻیٹھا کرݨا۔ ٻال اوندے نال ٻہہ تھئے۔ او کہیں ویلے ایݙو سکھے، کہیں ویلے اوݙو سکھے، کہیں ویلے ایݙو، کہیں ویلے اوݙو۔ ہولے ہولے او بزرگ دی تعلیم زیادہ اثر کرݨ پئے ڳئی۔ اوکوں اللہ سمجھ آوݨ پئے ڳیا۔ ہک ݙینہواری میں آندا پیا، رستے اچ کوئی بلا پئی آئی، ہٹدی نہ پئی آئی۔ آکھیس، اڄ اللہ میں ازمینداں، جادوگر دا علم تکڑا ہے یا اوں بزرگ دا علم تکڑا ہے۔ وٹا چاتس، پتھر چاتس، آکھیس، اللہ، جے تیݙے اوں بزرگ بندے دا علم ہے نا تکڑا، تے میں اے سٹیندا پیاں، ایکوں مار ݙے۔ اگر او جادوگر دا علم تکڑا ہے، ول نہ پیا مارے۔ ٻال نے پتھر چاتے، سٹیس، بلا مر ڳئی ہے، لوگیں واہ واہ کیتی ہے۔ اے اوہو ٻال ہے جیڑھا جادوگر کے جادو سکھݨ ڳیا، اوکوں پکڑے نے ٹنگوٹ۔ ساکوں شالا کوئی نویں چیز ٹکرے نا۔ کیویں؟ نہ اکھ ݙٹھا نہ ٻگھ۔ چا چیندے ہیں کم کوں، چا چیندے ہیں کم۔ انہیں چاتے، انہاں آکھے سݨو تو سہی، انہاں آکھے سݨی پئی ہے بس۔ ٹانگو ٹاݨی کریندے بادشاہ دی دربار وچ سہرے گھدی ودے آنی تے دف وڄیندے، او مبارکاں سئیں مبارکاں۔ کھڑائے نے سامݨے، او کیا مسئلہ ہے؟ انہاں آکھے بلا مار ݙتی ہے، جادو کر کے بھیڄا آوے، تکڑا تھیا۔ اوں بادشاہ آکھے، واہ، ول تے چنڳا ہے، سارا علم سکھ آئیں جے بچا پئے۔ اوں آکھے، بادشاہ سلامت، ناراض نہ پئے تھیوے، انہیں کوں غلطی تھئی ہے، میں جادوگر دے علم نال بلا نہیں ماری، میں بزرگ دے علم نال ماری ہے۔ میݙا ہک رب ہے جیڑھا عرشاں تے راہندے، اوندا ناں گھدم، اوندی طاقت نال بلا موئی ہے۔ بادشاہ آکھیا ہوسی نواں کٹا کھل ڳئے۔ اساں ایکوں آکھیا ساݙی خدائی منی، اے وت کوئی ٻیا چکر پائے، اے کوئی نویں چیز سکھ آئے۔ وزیر ہک اندھا بھڄدا ہویا، اوں آکھیا، او میاں جیندا علم سکھ آئیں، او بعد دا رولا ہے، پہلے ساݙیاں اکھیں تاں ٹھیک کر چا۔ دربار بھری پئی ہے۔ اوں آکھے، وزیرا اکھیں ٹھیک کریساں، لیکن اے اعلان کرݨا پوسا، اے جادوگر نہیں ٹھیک کر سڳدا، میں نہیں کر سڳدا، میݙا خدا کریندے۔ اوں آکھے، پتہ نہیں کوݨ ہے تیݙا خدا، اکھیں ٹھیک کر، میں ہک واری کیا 10 واری نعرہ مریساں۔ اللہ پاک کے توفیق منگی اس بھری عدالت دے وچ۔ اے وزیر جیڑھا نابینا ہئی، اللہ پاک دے حکم نال بینائی مل ڳئی ہے۔ ساریاں آکھے، اے تاں سروں تکڑا ہے بھائی، اے تے جادو کٹ کٹ کے سکھی ودے۔ او آکھے، وے چبلو، میں جادو کائنی سکھی ودا، میݙے کے دین دا علم ہے، اللہ دی سنڄاݨ ہے، اے سارا کم میݙے اللہ دا ہے۔ او آکھن، کائنا کائنا، وا سارے نال ہی مذاق۔ اے وت ݙٹھئی، ڳیا تے جادو، انہیں کوں وچ والی ڳالھ دا پتہ ہی کائنا بھئی کوں کوئی صوفی ٹکردا رہ ڳئے۔ اے ݙیکھو، ہائی اتھاں بادشاہ دی خدائی منیندی ہئی، تے ٻال ہولے ہولے اللہ دا تعارف کراوݨ پئے ڳئے۔ کلیاں کہیں ویلے اوندے نال ٻہے، کہیں ویلے اوندے۔ ہفتے کھن دے بعد وزیر مشیریں آکھے، بادشاہ سلامت، ٻال ہولے ہولے مذاقیں وچ ودھدا ویندے۔ کم کتھائیں پچا ݙتس۔ او جیڑھی فلانیاں دی وستی نہ ہئی، چار پنج اتھوں کڈھ آئے۔ او بھی جیڑھی وستی نہ ہئی، او سارے آہدن، اے خدا نہیں، اللہ ہے۔ اے بے، او بے، اچھا ہوئیں گے، پکڑا ہوئے گا۔ سارے پکڑن، سامݨے آیا کھڑے، تے ول جیڑھا توحید والا ہووے، علم والا ہووے، او ݙردا ݙردا کوئی نہیں۔ کیویں سئیں؟ عدالت ہوندی، او کلھا ہئی شودا۔ ارڑے کیندرا۔ آکھݨ لڳے، کون خدا ہے تیرا؟ اے ٻچہ آکھݨ لڳے، میں جیڑھا علم پڑھی وداں، او خدا ہے جیڑھا ساری کائنات دا خالق ہے، جیں ساری دنیا بݨائی ہے۔ اوئے جیں تیکوں پیدا کیتے، جیں میکوں پیدا کیتے۔ آخر کار بادشاہ کوں اے ڳالھ چنڳی نہیں لڳی۔ بادشاہ ایویں فوجیں دی ہک جماعت تیار کیتی ہے، پکڑ ونڄو ایکوں، فلانی پہاڑی دے اُتے گھن ونڄو، اتھاؤں کے اچھلا ݙیو، اے ڈھانجے ڈھانجے تلے آسی، ٻیرا ٻیرا تھی ویسی، ڳالھ ہی مک ویسی۔ سارے آکھے ٹھیک ہے۔ کجھ سپاہیں دی جماعت آئی، جنہیں اوں ٻال کوں پکڑے چا، سارا علاقہ کٹھا تھی ڳئے۔ بادشاہ آپ وی نال ہے، پہاڑ دے تلے کھڑے ہوئے ہن۔ اے فوج، اے سپاہی، اے غنڈے جیڑھے ہن، اے ٻال کوں پہاڑی دے اُتے گھن ڳئے ہن۔ سارا علاقہ تلے کٹھا ہے۔ ہݨ اے ٻال ٻوٹی ٻوٹی تھیندے، ٻال دے چہرے تے تازگی موجود ہئی، ذرہ وی گھبراہٹ کائنا ہئی۔ اے پہاڑ دی چوٹی تے چڑھیا کھڑا۔ ایویں پکڑ کے اچھلا ݙیوݨ لڳے نا، آکھے جی کھڑا ہے، کھڑا ہے، ہک منٹ۔ ٹھیک ہے، اچھلا ہے، لیکن میݙی ڳالھ تے سݨو۔ انہیں آکھیا، سݨا، بھڄدا ہوئے نے، سݨا۔ آکھݨ لڳے، جیڑھے اللہ دی خاطر میکوں اچھلیندے پئے ہو، میں ذرا اوندے نال رابطہ تاں کر گھناں۔ انہاں آکھیا، ہک واری کیا اساں ٻیٹھے ہیں، 10 واری کر، 100 واری کر، ساݙا خدا او کھڑے، تیݙا خدا پتہ نہیں کدھر۔ کر شاباش۔ اے ٻال ایویں ہتھ چاتن سی، ݙیکھیں وے میاں، ارڑے ٻال دا عقیدہ ݙیکھ۔ آکھݨ لڳے، صحیح حدیث ہے۔ ٻال آہدے، اللہم اکفنیہم بما شئت۔ اے اللہ، میکوں اے نہیں پتہ توں کیویں بچیسیں، پر اے ضرور پتہ ہے، بچاوݨ تے آویں تے فوجیں دا محتاج نہیں۔ اللہ، میں ٻال دا عقیدہ ہے، وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ اللہ، جے توں چاہندیں میں مر ونڄاں، ول وی تیݙا فیصلہ ہے۔ اگر بچا چھوڑیں تے تیݙی وݙی کرم نوازی ہوسی۔ ایویں ہتھ چاتی ٻیٹھا، سپاہی آکھے، جلدی کر، جلدی کر۔ اڄاں ایویں ہتھ اݙے ودے ہن، پکڑ کے اچھلا ݙیوݨ لڳن۔ صحیح حدیث ہے، پہاڑ دا زلزلہ شروع تھی ڳئے، پہاڑ ہلݨ شروع تھی ڳئے، پتھر پتھر تھیوݨ لڳ ڳئے تے پتھر ڈھہݨ لڳ ڳئے۔ جیڑھا جتھا ڳیا ودا ہا، سارے ہولیاں ہولیاں ڈھاندے ہن تے غربازیاں کھاندے ہن۔ سارے دی ٻوٹی ٻوٹی تھیندی ڳئی ہے۔ جیڑھے پتھر تے ٻال کھڑا، او پتھر ہلݨ گوارا وی نہ پیا کریندا۔ جیڑھے ویلے زلزلہ رک ڳئے، ٻال تلے بھڄدا ہویا ہے۔ آ کر کے بادشاہ دی اکھ اچ اکھ پا کے آہدے، گودا جی، اساں آئے کھڑے ہیں۔ تیکوں پہلے ݙساسے، وہی ہوتا ہے جو منظور ہے۔ پاں پاں آ کیتی، پاں پاں ہݨ۔ اوں آکھیا، اچھا، ݙیہداں میں تیکوں۔ ٻئے تکڑے ڳولن سی غنڈے تے آکھیا سی، ہݨ ایکوں گھن ونڄو، ٻیڑی اچ ٻلہا کے سمندر دی ادھ اچ، اتھوں ایکوں پکڑ کے اچھلا ݙیو، اے کائنا بچسی۔ او جیڑھے ہن نا ݙوجھی، انہاں آکھیا، سئیں، او پہلے نہیں بچے، وت ساݙا خیال کرا، نکے نکے ٻال۔ اوں آکھیا، نہ، نہ، کجھ نہیں تھیندا، دریا وچوں نہیں آ سڳدا، ہر واری تھیسی کیا؟ اے سارے ڳئن دریا دی کندھی تے کھڑن، سمندر دی کشتی اچ ٻہہ ڳئن۔ ٻال وت خوش ہے۔ اللہ دی قسم ہے، میکوں اڄ اگر پتہ لڳ ونڄے، تیکوں اڄ پتہ لڳ ونڄے، بھئی جیڑھا کجھ اللہ چاہسی، او کجھ تھیسی، کݙاہیں ٹینشن نہ تھیسی۔ آپے روزی ݙیسی۔ جے منظور ہوسس تاں ݙیسی۔ اچھا، ہک منٹ، اوکوں منظور کائنی تیکوں کار ݙیوے، تاں توں کار گھنݨ دے چکر اچ ضروری اپݨی توانائی تے انرجی خرچ کرݨی؟ اوئے کیا ہئی؟ نہ سئیں، ایویں تھیوے۔ اوئے کیوں تھیوے ظالما؟ جے اللہ کوں منظور ہے تاں کپیجݨ دی لوڑ ہی نہیں، آپے تھی پوسی۔ جے اللہ کوں منظور نہیں، جتی مرضی دماغ کھپاویں، تھی سڳدا؟ ٻولیندے نہیں۔ اوئے تھی سڳدے بھلا؟ اوں کولوں بہتر ہے کول ڈاؤن ذرا، ٹھڈے تھیوو، ٹھڈے تھیوو، تے سارے معاملات کیندے ذمے لاؤ؟ ہیں؟ ایرڑے کھاں۔ کشتی ٹردی ٹردی دریا دے ادھ اچ مارکا بھالے اچ ہن، دف شف چاتی کھڑے نے، ہݨے ٻال ٻݙدے تے اساں خوشی دے بغلاں مریسوں۔ او وت پکڑن پئے، انہاں کوں آکھیا جی، ہک منٹ اوئے بھائی، اے نویں ہن نا، اے کیڑھا اوہے ہن؟ ہک منٹ، میں تھوڑا اللہ نال رابطہ تاں کر گھناں کہ جیݙی وݙی پختگی ہے یار ایں ٻال اچ۔ کیوں کائنی ساݙے اچ اے چیزاں؟ ہیں؟ گھاٹا نفع نقصان اللہ دے واسطے اچ۔ ٻال ایویں ہتھ کھڑے کر کے آہدے، اللہم اکفنیہم بما شئت۔ اے اللہ، بچاوݨ تے قادر ہیں۔ میں تازی ہݨے ہݨے ݙٹھی ہے جو تائیں بچائے میکوں، ہݨ وی بچا چھوڑ۔ تے اللہ پاک دے حکم نال ٻیڑی ایویں غوطے کھاوݨ لڳ ڳئی ہے۔ ڈاواں ڈول تے گھمبیر اچ آئی ہے، پھٹے ایویں ترٹݨ لڳ ڳئے ہن۔ سارے جیڑھے ڳئے کھڑے ہن غنڈے، او ٻݙدے ڳئے ہن۔ جیڑھے پھٹے تے ٻال ٻیٹھا ہئی، او پھٹا تردا، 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 جیڑھے کنارے تے سارے کھڑے ہوئے ہن، او کنارے دے نال آ کے لڳے تے ٻال اتے چڑھ آئے۔ سلام علیکم جناب، اساں آ ڳئے ہیں۔ اے ݙو واقعے تھی ڳئے نی، تیݙی خدائی بیکار ہے۔ اوہو کجھ تھیندے جیڑھا کجھ ساݙا رب چاہندے۔ اللہ بچاوݨ تے آوے تے فوجاں نہیں مار سڳدیاں، اللہ بچاوݨ تے آوے تے دنیا دا پیسہ نہیں مار سڳدا۔ میں ٻال دا عقیدہ، میݙے اللہ دی طاقت ہے۔ اوں بادشاہ آکھے، وے ہݨ توں ݙسا، تیکوں میں مارݨ چاہنداں، توں کیویں مرسیں؟ اوں آکھے، میں مرساں تے اپݨے اللہ دی مرضی نال۔ سارا علاقہ کٹھا کر چا، تے میکوں ہک درخت دے نال ٻدھ چا، تے تیر جیڑھے ویلے چلاویں، سارے علاقے دو ایویں توجہ کر کے آکھیں جو میں ایں ٻال کوں مریندا پیاں، ایں ٻال دے رب دی طاقت نال۔ اپݨی طاقت دی نفی کریں، میݙے رب دی طاقت دا اقرار کریں۔ اوں آکھے، مسئلہ ہی کائنی، توں مر ویسیں؟ اوں آکھے، میں مرساں جے اللہ میݙا چاہسی تاں۔ سارا علاقہ کٹھا کیتے سی، بچے کوں درخت دے نال ٻدھ ݙتے سی، تے بادشاہ جیڑھا اپݨے آپ کوں رب آہدا، خدائی دعوے کریندا، تیر پکڑ کے قوم کوں آہدے، بسم اللہ برب ھذا الغلام، میں ٻال دے رب دی طاقت نال تیر پیا چلینداں تے ایکوں پیا مرینداں۔ جیڑھے ویلے ایویں تیر سٹے سی، سینے اچ تیر لڳے، بچہ شہید تھی ڳئے۔ خوش تھی کے آہدے، ٻال مر ڳئے، اڄ دے بعد ٻیا کوئی رب دا ناں نہ چوائے، میں ہی رب ہاں۔ جیڑھا علاقہ کٹھا تھیا کھڑا، انہیں کہ ساکوں چٻل سمجھی کھڑائیں۔ خدا ہوویں ہا تے اپݨی طاقت نال بچہ مار ݙکھاویں ہا۔ ٻال ماریا ای ٻال دے رب دی طاقت نال۔ ساݙا وی اعلان ای، آمنا برب ھذا الغلام۔ ساݙا رب وی اوہو ہے جیڑھا ٻال دا رب ہے۔ اساں تیکوں رب شب نہیں منیندے۔ سارا علاقہ توحیدی بݨ ڳیا ہے۔ اللہ دے، کیونکہ انہاں دا عقیدہ ہا، وہی ہوتا ہے جو منظور ہے۔ ٻولیندے نہیں وے؟ او میاں، جو کجھ ہے اللہ دی ونڈ ہے۔ تیݙے کوئی پیو دی ہے؟ پہلا ذرا ماضی یاد کرو ہاں، کشے ہئی؟ ہݨ اگر کشے ہے، او کشے ݙیوݨ ڄاݨدا ہے تے او مکاوݨ وی ڄاݨدا ہے، او کھسݨ وی ڄاݨدا ہے۔ عقل ݙے سڳدے تے پاڳل ہی بݨا سڳدے، حسن ݙے سڳدے تے ایکسیڈنٹ کرا کے ایسے ڈینٹ تے زخم چہرے تے ݙیوا کے تا حیات بدصورت وی بݨا سڳدے۔ اے اوندی طاقت ہے۔ اللہ دی مرضی من۔ 29 سپارے اچ اللہ سئیں ہک واقعہ بیان کیتے۔ ہک بزرگ ہوندا ہا، اوندا باغ ہوندا، او چݨدا، ترائے حصے کریندا، ہک حصہ بچیں تے خرچ کریندا، ٻیا حصہ باغ تے، تے ٻیا حصہ غریبیں اچ اللہ واسطے۔ او شودا نیک آدمی ہا، ہک ݙینہہ او شودا مر ڳئے، آخر موت تے آندی ہے۔ تے کنہیں جاں اولاداں چنڳیاں ہونجن تاں کنہیں جاں اولاداں چنڳیاں نہیں نکلدیاں۔ اے ہݨ صلاح ٻیٹھے کریندن، باغ پکا کھڑے۔ اے ݙیوار ابا جیڑھا غریبیں کوں ݙتی ودا، او سبھائیں ہے۔ اینے آ ونڄݨے، ہک حصہ پورا اینے چا ونڄݨے۔ ایویں کرو، وݙے ویلے اٹھو تے انہیں دے آوݨ کے پہلے پہلے باغ چݨ کے گھر آ ٻہو۔ ساریں دی صلاح تھی ڳئی۔ قرآن ہے، 29 سپارہ۔ صلاح تھی ڳئی ساریں دی۔ اللہ دے اے ستے پئے ہن، انہیں دی چاہت میکوں چنڳی نہیں لڳی۔ فطاف علیہا طائف من ربک وھم نائمون۔ اے خراٹے ماری پئے ہن، اساں بھیجی اے اندھاری، منٹ اچ انہیں دے باغات سارے اجاڑ ݙتن، تباہ کر ݙتن۔ چاہت جو ساݙی ہئی، چاہت ساݙی ہئی۔ اے انہیں دی نیت ہئی خرچ ہی نہ کریجے۔ اے فجر فجر نال اٹھن تے مارکا ڳئن، اتھاں ڳئن تے ٻنا اپݨا، رقبہ اپݨا، کھڑن تھئے، باغ ہک نہیں نظردا، ٻوٹا ہک نہیں نظردا۔ ہک ݙوجھے کوں آہدن، بھل تاں نہیں سڳے؟ انا لضالون، لڳدے بھلے کھڑے۔ قال اوسطھم الم اقل لکم لولا تسبحون۔ وچواں بھرا ہا نا جیڑھا وچواں، کجھ وݙے ہن تے کجھ چھوٹے۔ اوں آکھیا، وے رات ہی تہاکوں میں رکیندا رہ ڳیاں، بندیاں آلا کم کرو۔ تہاݙی جیڑھی چاہت ہئی نا، او غلط ہئی۔ لڳدا ایویں اللہ کوں چنڳی نہیں لڳی، اللہ نے تہاݙے باغات تباہ کر ݙتن۔ نشانیاں ݙٹھے نے؟ ہا ہا، اے تے اوہو باغ ہے۔ کل ݙیکھ ڳئے ہن، پھلیا کھڑا ہا، پکا کھڑا ہا تے بہار لائی کھڑا ہا۔ رات ہک گزری ہے، ایویں پیا ہا جیویں پلالی کوں بھا لڳی پئی ہوندی ہے، جیویں زمین دی فصل تے بھا لڳی پئی ہووے۔ روندے ہوئے، ہتھ ملیندے ہوئے واپس آندے پئے ہن۔ اللہ، اساں من ڳئے ہیں، اوہو کجھ تھیندے جیڑھا کجھ توں چاہویں۔ اوہو کجھ تھیندے جیڑھا کجھ توں چاہویں، اوندے کوں کوئی دیر کائنی۔ وے میاں، مسئلے حل کر ݙے۔ میکوں ہک دوست نے واقعہ سݨائے، اوں آکھیا نا، ساݙے ہک بزرگ ݙاݙے جی کوں نا مہرے دی تکلیف ہے۔ کیا تکلیف ہے؟ مہرے دی۔ اساں گھن ڳئے ہیں لاہور ہسپتال، میرے خیال گھرکی ہسپتال۔ اتھاں گھن ڳئے ہیں، پتہ کرائے سے، انہاں آکھیا بابا اے مہرا شورا نہیں بݨدا ساݙے۔ اساں مہران ہئی، پراݨی ڳالھ ہے، اساں بابے کوں چا ڳئے ہوسے، ولا گھن آئے ہوسے۔ روڈ اوں ویلے سی پیک کائنا بݨیا، جی ٹی روڈ ہا۔ اساں ہݨ پریشان ہیں بھئی اللہ ہی شفا ݙیوے۔ رستے اچ کوئی اے جیڑھا دھکا ہا، رات the time ہا، ڈرائیور کوں سمجھ نہیں آئی، کار دا دھکا جو آئے تے ݙاݙا ہک واری چھت نال چویے، تلے جو ٻیٹھے مہرا سیٹ۔ مہرا۔ ݙاݙا اوکے۔ جیڑھا ݙاݙا اٹھی نہ سڳدا، او ہوں ویلے اٹھی ٻیٹھے۔ گھر جیلے پڄے، صحت کر کے سب شے ٹھیک آسی، ول مہرا نہیں خراب تھیا۔ مر ڳئے اپݨی میاس تے، مہرے دی تکلیف نسی پئی۔ اللہ دے اساں اگر کرݨ چاہوں تاں ایں وی کر سڳدے ہیں۔ نسے کر سڳدے؟ ہیں ٻولو۔ او آہدے نا، جیلے قسمت خراب ہووے نا، اٹھ تے ٻیٹھے بندے کوں کتا پٹ گھندے۔ ہݨ اٹھ تک تے کتا نہیں پہنچ سڳدا۔ یعنی آکھݨ دا مقصد ہے، میں کݙاں چاہنا میݙے ڳبھرو لاہندے، مسوں لاہندے پتر میں جنازے چاواں انہیں دے۔ اللہ دے میں چوینا، جیڑھا میکوں نہ منے، میں ول منوینا۔ میں ول منوینا۔ میں اپݨی طاقت منوینا، میں اپݨی قدرت منوینا۔ من میکوں، خدا ہاں میں۔ میں کہیں ویلے اینجھے ویلے، جیڑھے ویلے جیڑھا بندہ ہر ویلے فرعون بݨیا رہوے نا، تے ساݙی نہ منے، تے اپݨا، اپݨا، اپݨا چکر کھیݙدا رہوے، اساں اوندا چیتا گردان کر ݙیندے ہیں، اساں اوکوں ہک واری تباہ کر ݙیندے ہیں۔ ہیں واسطے بھائیو، ساݙا کوئی اختیار نہیں، سب اختیار کیندا ہے؟ جو کجھ ساݙے کے ہے کیندا ہے؟ ٻولو۔ ہمیشہ آکھیا کر، اللہ، ساݙی ہی غلطی کوئی کمزوری ہوسی جیڑھا ساکوں آزمائی، اساں آزمائشاں دے قابل نہیں سے۔ اللہ، اڳوں تے توڑ دی منت لا تے رحمت کر۔ اللہ، جیڑھا کجھ ݙتا ای، اے تیݙا فضل ہے۔ ساݙا نبی رات کوں لمبے لمبے سجدے کر کے رووے ہا۔ اماں عائشہ پچھے، نبی سئیں فرمائے، اللہ دے فضل ہوون تے بندے کوں سجدے کر کے اللہ دا شکر ادا کرݨا چاہیے۔ نہیں سمجھ آئی؟ جھکیا کر اللہ دے اڳوں، آکڑ نہ کیتی کر۔ اچھا، آہدے یار، اتنا گاہک ہوندن، ماشاءاللہ، اتنا گاہک ہوندن، مولوی صاحبا، نہ پچھ حال، فرصت ہی نہیں ملدی کھنݨ دی، ہیں واسطے نماز تے نہیں آ سڳدا۔ ایں کولوں کوئی پچھے، روٹی کھاندا رہندے یا چھوڑ ݙتی؟ آہدے او تاں کھاندے ہیں، تہاکوں پتہ ہے، اوندے واسطے تاں ٹائم کڈھݨا پوندے۔ او ہݨ بکھ تھوڑی مرݨے۔ بھئی، روٹی واسطے ٹائم نکل سڳدے، جیڑھا روٹی کھوا کے تیݙے دکانے تے گاہکیں دا رش پواوے، اوں رب دے اڳوں جھکݨ the time نہیں مل سڳدا؟ کیا تھی ڳیا تیکوں؟ میݙی بابا اڄ کل اتنا مصروفیت ہے، اوئے مصروفیت تیݙی تباہ وی کر سڳدے اللہ۔ مصروفیت کوں بالائے طاق رکھ، جیلے اللہ دا سݙ آوے جھک پیا کر۔ اللہ دے بھاویں تیکوں بݨاواں کروڑاں پتی، بھاویں تیکوں ازماواں، ہر ویلے ساکوں منی رکھ، اساں تیں اپریں شرمندہ نہ تھیوݨ ݙیسوں۔ اللہ توں دعا ہے۔